منی نام حق نواز ایں، منی اے پادانی سک تکلیفی ہستی، ہڈانی، من سک تکلیف اوں، پاد دستانی جوڑانی اے باز تکلیف بیتگیں۔ ما اے دنگ پادانی دردانی وجہ نہ ما وانگا شت کنی، نہ ما گوازی کرت کنی، ما داں چمی گسا بس باز تکلیف اوں۔ منی پس مزدورے۔ محمد طاہر ءِ سے چکانی دست ءُ پاد ءِ ہڈ ءُ جوڑ ہراب اَنت۔ پیدائشی گام جنگ ءِ وہدا دست ءُ پاد ءِ ہڈے چوٹ بنت۔ محمد طاہر بلوچستان ءِ ضلع پنجگور ءِ دمگ خدابادان ءِ جاہمنند ایں۔ آئی ءِ سئیں بچکیں چک یک حساب ءَ نادراہ اَنت۔ پاد ءُ دستانی جوڑ ءِ ہڈانی سوب ءَ ہمک روچی زندش اثرمند ایں۔ محمد طاہر ءِ مستریں چک حق نواز ایں کہ آئی ءِ عمر کساس 12 سال ایں ءُ آئی ءَ چہ کستریں دگہ دو بچک ہمے ہڈ ءُ جوڑانی نادراہی ءِ آماچ اَنت۔ محمد طاہر ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ گوں ہیال درشان کنان ءَ گوشت کہ تکلیف مثلاً ہمے ہڈانی، ہڈ بندانی ہمے چن انتش۔ بے جوڑ موڑانی، دستانی، پادانی ہڈ، ہمے چن پاد ہڈ، پاد چوٹ، مطلب ہمے چن ہمے بیماری انت۔ ڈاکٹر کے پیدا کرتگاں، ڈاکٹر ٹیسٹ مسٹ یہ کرتگاں تو مشن بس مشن کرت، پدا ڈاکٹر دوا داتا، دوا موتا مشن دوا داتگاں، پدا برتگاں، وانگو مشن بوتگاں، مشن غریبی مشن کرتا۔ باقی نو پرک مرک وڑے نہ بوتا، مطلب نو میں جندار پدا گنجات سے نہ بوتا، باقی دگہ جاگہ مردم برن تک مزدوری پکن تک زر مرے جمع پکن وانگو پدا مچو تاریخ ماریخ لیٹ بوتیں، گوں من نہ بوتا، پدا غریبی ہمشی زر مرے جمع بوتا۔ ماہی ءَ بعد، سالے ءَ بعد، نوں پدا ما مشن کرتیں، شتگ مشن کرتیں۔ آ یک گریب ءُ پوریاگرے، بازیں جنجالاں گوں چکانی لاپ ءَ شوہاز کنان انت۔ اشانی گولی درمان ءَ زرت نہ کنت۔ علاج ءُ آپریشن کنگ آئی ءِ وس ءُ واک ءَ چہ ڈن انت۔ محمد طاہر ءَ گوشت کہ منی چکانی علاج کراچی ءَ بوت کنت، بلے منا علاج ءِ ہچ گنجائش نیست۔ نادراہیں چکاں گوشت کہ من نام صلاح الدین ایں، من شش کلاس وانگ ءَ اوں۔ وتی ہڈ ءِ بیماری ءَ پاد ہڈ درد کناں، ہڈ ءِ بیماری ایں۔ ما باز بیماری علاج کرتا، کراچی ءَ شتگوں، پنسنی ءَ شتگوں، تربت ءَ شتگوں، اے علاج ءِ واسطہ بازیں جاگہ ما شتگوں، اے بیماری علاج ما کرتا۔ ما غریبیں مردم ایں، مست تاوان چیزے بکنیں، من پس مزدورے۔ ہمے بیماری است باز تاوان پکنی قوم واسطہ ہمے چیز لوٹی۔ محمد طاہر ءَ گوشت، من پہ کار ءُ مزدوری ءِ واسطہ سک پریشان آں۔ پنجگور، تربت، پسنی تا کراچی ءَ پہ کار ءُ پوریاگری ءَ شتگ آں، بلے گزارہ نہ بوگ ءَ ایں۔ آئی ءَ پہ علاج ءُ آپریشن ءِ واسطہ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو، دمگ ءِ جاگیر ءُ صوبائی وزیر میر اسد اللہ بلوچ، گوستگیں صوبائی وزیر میر رحمت صالح، دمگ ءِ ایم این اے، ڈپٹی کمشنر پنجگور، کمشنر مکران ءُ ایندگہ بلوچ ءُ انسان دوستیں مردم منی مالی کمک ءَ بکن انت یا منی چکانی علاج ءِ ڈبہ ءَ بزور انت۔ گدروشی ءِ پوائنٹ، پنجگور۔ من چم ہمودا کشتگاں، چو نقشیا کروتکگاں۔ منی دابانی لیلی، منی دابانی لیلی، ملانی ملانی سہیلی، برو بیارے منی سہیلا، برو بیار۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔